السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله نشوفوا la deuxième partie بالنسبة لا série ديال les applications بالنسبة première باك sciences maths. إذن على بركة الله. إذن بالنسبة à l'exercice 9 on considère l'application f définie par إذن f l'ensemble des parts est moins l'infini 0, l'ensemble arrivé est r x associé f x les x moins 1 sur x. Cela va montrer que f est une application bijective de moins l'infini à r et déterminée sans application réciproque. إذن على بركة الله. إذن عندي l'application f. إذن l'application f définie من moins l'infini 0 vers r au x associé f les x les y x moins 1 sur x. Et de montrer que f est une application bijective. نذكروا بعدا بالapplication bijective. إلا كانت f une application من e vers f x associé f les x. إذا باش تكون application bijective تكون pour tout y appartenant à f, il existe un seul antécédent. Il existe un seul antécédent x appartenant à e, tel que f les x égale à y. Donc, je vais montrer la relation. Alors, un élément y de r, il existe un seul élément x appartenant à moins l'infini 0, tel que x et tel que f les y. إذن soit ناخذ un élément إذن soit y appartenant إذن soit y appartenant à هنايا f هي r إذن appartenant à r. إذن غنحلو l'équation f les x égale à y. إذن f les x égale à y équivaut quoi? f les x اللي هي x moins 1 sur x égale à y. équivaut quoi? إذن عندي هنايا عندنا واحد المقام هو x. إذا نضرب هنا في x نضرب هنا في x. اش غتولي عندي x في x هي x كاري x في moins 1 sur x تختزلو x مع x تبقى عندي moins 1 égale x في y. Donc équivaut quoi أن x كاري x y غنحولها هنايا هي moins x y moins 1 égale 0. دابا غنقلب واش il existe x appartenant à moins l'infini 0 كيحقق ليا هاد ليكواسيون هادي. اش غندير؟ غنحل ليكواسيون. إذا أون ريزودغ هاد ليكواسيون باش غنريزودغ ليكواسيون نحسب دلتا. إذا دلتا égale b carré moins 4 as. إذا وقع عندي y باغامتر و x هو اللي غنكون نقلب عليه. دونك الكوفيسيون b اللي مضروب في الاكس هو moins y. إذا égale moins y tout au carré moins 4 fois a هي 1 fois c اللي هي moins 1. دونك دلتا شنو كتساوي؟ هي y au carré moins في moins plus 4. Donc y carré plus 4 positif strictement. Donc l'équation admet deux solutions. Alors il existe x1 ou x2. Donc alors x1 شنو يساوي؟ يساوي moins b moins racine delta sur 2a اللي هي moins b قلنا شنو هي b قلنا هي moins y. donc ملي غتلاقى مع moins غتولي y. إذا y moins racine y au carré plus 4 sur quoi? Sur 2 fois 1 il y a 2. Donc x1 ou x2 il est égal à moins b plus racine delta sur 2. Donc égal à quoi? Égal à y plus racine x carré plus 4 sur 2. De maintenant, il existe un seul élément de moins l'infini 0. Donc je vous signe ديال هادي والسين ديال هادي. إذا أو كما كنعرفو
اذا اللي حسبنا هادي او كاري وهادي او كاري شنو غيعطينا اون. اذا نشوفوا السين دابا هنا دو عندي معنديش فيها مشكل بوزيتيف، بقى عندي المشكل فين؟ بقى عندي المشكله غير هنايا. اذا انتبهوا معايا. اذا واحد القضيه بالنسبه باش نعرف السين دابا ديال هادي، باش نعرف السين ديال هادي اون توجور y كاري بلس 4 كبر من y كاري. اذا اون pour tout y appartenant à R ديما y او كاري صغر مناش صغر من y او كاري بلس 4. ياك ديما كنعرف ان y كاري بلس 4 اوتوماتيكمون كبر من y. علاش؟ حيت زيرو صغر قطعا من 4. دونك زدتي هنا y كاري ها هي 0 بلس y كاري هي هادي، ولا زدتي y كاري على 4 هي هادي. دونك دابا غندخل لا راسين. Alors pour tout y appartenant à R la racine y au carré غتبقى عندي صغر مناش. دابا غناخد باش في الحاله بالنسبه للحاله اللي كانت y نيجاتيف ما عنديش فيها مشكل، غناخد دابا الحاله ديال بوزيتيف pour tout y بوزيتيف. اذا لكان غناخذ بوغ تو y بوزيتيف الحاله ديال y نيجاتيف غنبينها لكم. دونك لا راسين y كاري صغر من لا راسين y كاري بلس 4. دونك كيل كو سوا y appartenant à R بلس دونك لا راسين y كاري هي لا فالور ابسولو دو y صغر مناش من راسين y كاري بلس 4. متفقين؟ Donc, quel que soit y appartenant à R plus إذا لا فالور أبسولو دو y بما أن y بوزيتيف هي y صغر مناش من لا راسين y كاري بلس 4. Donc quel que soit y appartenant à R plus إذا y moins la racine y carré plus 4 تبقى نيجاتيف. متفقين؟ بالنسبة للحالة الثانية إذا كانت y بوزيتيف سي y appartenant à R moins. دونك في هذه الحالة y صغر من زيرو ياك، ونفس الشيء موان لا راسين ديال y كاري بلس 4 كي غتكون؟ هي تكون نيجاتيف حيت هذا بوزيتيف مع الموان هي نيجاتيف. دونك في هذه الحالة اش غتستنتج؟ دونك كيل كو سوا y appartenant à R moins ا ار موان كانت y appartient à R moins اش غتستنتجو في هذه الحالة؟ أن y موان راسين y كاري بلس 4 راه نيجاتيف. دونك في الحالة ديال R بلس و R موان بجوج نيجاتيف. ألوغ كيل كو سوا y appartenant à R اش غتعطينا؟ غتعطينا y موان لا راسين y كاري بلس 4 ولا قسمنا اصلا على جوج غتبقى نيجاتيف ستريكتومون. متفقين؟ اذا بقات لنا هاد الحاله هادي الحاله ديال اكس 2 هادي اكس 2 بوزيتيف. علاش؟ حيت دابا هادي الا كانت y ابارتيان ار بلس ما عنديش فيها مشكل، اذا دي بوزيتيف ودي بوزيتيف لازم يكون بوزيتيف. الا كانت ابارتيان ار موان نبينوها. دونك غنبينو دابا هاد الحاله دابا هاد الحل اكس 1 هاد الحل اكس 1 نيجاتيف ستريكتومون. متفقين؟ دونك هادي ابارتيان ا موان لانفيني زيرو. شوفوا هادي اذا لا كانت ابارتيان موان لانفيني زيرو ما يمكنش ما تكونش بيجيكتيف. دونك ما خاصش تكون ابار هاد لا سوليسيون اكس 2 ما يكونش ابارتيان ا موان لانفيني زيرو. غنبينو اونا اذا قلنا بور اكس ابارتونون ا ار بلس ما عنديش مشكل عفوا y appartient R plus. دونك y كبر من زيرو ياك، وراسين y كاري بلس 4 هادي كبر حتى هي قطعة من زيرو. دونك اش عطينا؟ عطينا ان بوغ تو y appartenant à R plus y plus لا راسين y كاري بلس 4 هادي عندي راه بوزيتيف. دونك ماشي حل.
إذا pour tout y appartenant à r moins كما شفنا قبيلة أن y au carré راه صغر من y au carré plus 4 متفقين. إذا لا راسين y au carré تبقى صغر من راسين y au carré plus 4. Donc la valeur absolue de y صغر من la racine y au carré plus 4. Donc شنو هي la valeur absolue de y بما أن y négatif؟ donc عطينا هي moins y. إذا moins y صغر من la racine y carré plus 4. donc نضربو في moins دابا تولي عندي y كبر مناش من moins la racine y carré plus 4. donc نردو هادي هنايا عطينا أن y plus la racine y carré plus 4 positif. donc الحالة بجوج. إذا donc pour tout y de r عطاتنا أن y plus la racine y au carré plus 4 عطاتنا positif strictum. متفقين. إذا في هذه الحالة قالت لنا دونك هادي اش لقينا دابا هاد الحل الثاني x2 اش لقيناه بوزيتيف. دونك كاين حل واحد اللي ابارتيان ا موان لانفيني زيرو هو هذا. alors conclusion دي. اذا pour tout y appartenant r اش لقينا il existe un seul élément x اللي كيساوي شحال اللي كيساوي هو y moins la racine y au carré plus 4 على جوج ياك appartient quoi هاد l'élément appartient à moins l'infini حد négatif moins l'infini 0 tel que f de x égale à y. alors donc f est une application bijectif de moins l'infini 0 à r و l'application réciproque est quel que soit. إذا هنايا اللي لقيناه هو هذا بلاصة y غندير x. إذا quel que soit x appartient. إذا quel que soit دابا هنايا هاد x لاش appartient y هادي. إذا هنا f est une application هاهي f application من moins l'infini 0 vers r. إذا l'application réciproque définie sur r. إذا pour tout x appartenant à r f moins 1 de x égale à quoi égale دابا هاد égale هادي بلاص x هنايا خديت لانكوني هو y بلاص y لانكوني خديت هو x. اذا نحيد x y ونعوضها ب x. اذا بلاص y غندير هنا x moins la racine بلاص y غندير x هنا. اذا x carré plus 4 sur 2. اذا هذه هي لابليكاسيون ريسيبروك. اذا هذه الطريقه لتحديد la fonction réciproque. إذن تمرين إذا نشوفو composé ديال دو فونكسيون. إذا عندي on considère les applications f et g définies par. إذا f définie de r vers r plus ou x associé f les x carré plus 2 ou g est une application de r plus vers r plus x associé g x égale à 3 plus racine x. Déterminer g rang f et g rang g. إذا g rang f et g rang g. إذا
عندي l'application f définie sur R vers R plus, عندي x associé f les x l'égal à x au carré plus 2. Ou l'application G définie sur R plus vers R plus x associé 3 plus la racine x. Et donc pour déterminer, déterminons G rang f. Et donc pour déterminer G rang f, et donc عندي f est une application définie من R vers R plus. Ou G est une application définie من de l'intervalle. Et donc G définie من R plus vers R plus. متفقين؟ إذا هاي G rang f. إذا G نبداو من الآخر G rang f. إذا هذه هي G rang f. G نبداو من الآخر G rang f défini من اش؟ défini من R R plus. إذا غناخدو pour tout. إذا quel que soit x appartenant à R. Quel que soit x appartenant à R. متفقين؟ إذا نلاحظوا أول حاجة أن f ل R راه إيكال R. راه عندنا f ل R أو نكتبوها أو f ل R بطبيعة الحال dans R plus. dans R plus. متفقين؟ و G défini في R plus. متفقين؟ G bien défini في R plus. إذا pour tout, إذا G rang f défini sur R. إذا pour tout x appartenant à R. G rang f de x égale à quoi؟ هي G ديال f ل x. متفقين؟ إذا égale à quoi؟ إذا G شنو هي G؟ ها هي G لا فونكسيون G. G ل x. إذا x نحيدها وغنعوضها ب f ل x. يعني غنعوضها ب f ل x. يعني تاني غنعوض ب f ل x. عطيني شحال؟ عطيني 3 بلس لا راسين f ل x. ودابا غنعوض لا فونكسيون f ل x. f ل x شحال هي؟ f ل x ها هي f ل x. ها هي f ل x هي x au carré بلس 2. إذا نحيد f ل x ونعوضها ب x au carré بلس 2. دونك ها هي الدالة G rang f de x راه هي هادي. بالنسبة دابا G rang G. دابا G rang G دابا عندي G défini من اش؟ من R plus vers R plus. ونفس الشيء G défini من R plus vers R plus. إذا G rang G من هنايا G rang G. إذا G rang G défini sur R plus طبيعة الحال. إذا كما كنعرفو أن G ديال R plus راه دون R plus. هاهي G ديال R plus راه دون R plus. إذا معندوش مشكل. إذا quel que soit x appartenant هنايا G défini sur R plus. إذا quel que soit x appartenant R plus نحسبو دابا. إذا G rang G de x اللي إيكال كوا؟ إيكال G ديال G ل x. إذا إيكال كوا؟ G ل x شحال عندنا هنايا؟ هاهي G ل x. إذا G rang G. إذا x نحيدو ونعوض هنايا ب G ل x يعطينا 3 بلس راسين G ل x. ودابا غنحيد G ل x. G ل x هي 3 بلس راسين x. إذا إيكالا 3 بلس راسين 3 بلس x. هذه هي لا فونكسيون G rang G. إذا ندوزو التمرين الموالي. إذا عندي on considère l'application f
On considère l'application f définie par f r plus vers r ou x associé f de x égale à x moins racine x. Montre que f n'est pas injectif. Résoudre dans R l'équation f de x égale à moins 1. On peut en conclure f de x égale à moins 1. Soit G la expression de f sur 1 sur 4 plus l'infini. Et montre que G est bijectif de 1 sur 4 plus l'infini à l'intervalle G qu'il faut déterminer son application G-1. Voilà. Montrer que G est bijectif de 1 sur 4 plus l'infini à l'intervalle G qu'il faut déterminer et déterminer son application réciproque G-1. إذن على بركة الله. إذن عندي l'application F définie من R plus vers R ou X associé quoi F de X égale à X moins la racine de X. إذا أول حاجة montre que F n'est pas bijectif. إذا باش montre أن F n'est pas bijectif دابا F bijectif واش كتعني لي F دابا لك عندي F application من E vers F اش كتعني ليا أن F bijectif F est une bijection donc injectif est une injection équivaut immédiatement تكون injectif. Il y a quel que soit deux éléments x y de l'ensemble des parts le cas de f de x égale à f de y implique que x égale à y. De باش montrer ان de l'application n'est pas injectif sur R+. إذا شنو غناخذ deux éléments كون عندهم le même image ولكن كيختلفوا. شنو هما باين هنايا شنو هما لي دو اليمون اللي عندهم نفس ليماج اللي حسبت ليماج ديالهم وعطيك نفس العدد عندك اكس موا راسين اكس باينه. اذا اكس باش نعوضها نعوض اللي حسبت اف لي زيرو اون اف لي زيرو شنو كتساوي هي زيرو موا راسين زيرو اللي هي زيرو و اف لي ان شحال هي اف لي ان هي ان موا لا راسين ان هي شحال هي ان موا ان هي زيرو. واش كنلاحظ ان اف لي زيرو On a f de 0 égale à f de 1, il y a 0, 0. Mais 1 différent de 0, donc elle n'est pas injective. Là, 0, 1 appartient à l'ensemble des parts. On a comme 0 et 1 appartenant à R+. Et f de 0 égale à f de 1. Donc 0, 1 appartient à l'ensemble des parts. Ou les images, il y a un wow. Mais f mais 0 mais 0 différent de 1. alors واش هاد الجمله هنايا alors واش f de 0 égale à f de 1 implique que 0 différent de 1 بعتنا. إذا ما عطاتش pour tout x آخر خلينا لقينا كونتر اكزامبل donc f n'est pas injectif. متفقين؟ إذا السؤال الثاني هو résoudre l'équation dans R plus l'équation f de x égale à moins 1. إذن résoudre إذن ثانيا A on résout l'équation on résoudre l'équation f de x égale à moins 1 dans R+. إذن soit x appartenant à R+, soit x appartenant à R+. إذن f de x égale à moins 1 équivaut quoi إذن f de x اللي هي x moins la racine x égale à moins 1. donc في الحاجة عطينا أن x moins la racine x plus 1 égale à 0. نقدر ندير changement de variable on pose t égale à la racine x ونحل l'équation نقدر نخدم بالتعميل
اذا ديبي ديال ايدونتيتي روماركابل. اذا هنا اكس هي لا راسين اكس او كاري حيت عندي اكس بوزيتيف ديجا، موا اذا خاصني نحدو ا بي، اذا 2 فوا لا راسين اكس، اذا 2 فوا لا راسين اكس هي 2 راسين اكس، باش تبقى عندي راسين اكس غنضرب في 1 دومي، ها هي 2 اختزلت مع 2 بقى عندي 1 فوا راسين اكس هي موا راسين اكس هنايا، و اكس هي راسين اكس او كاري. دونك باش تكمل لي ايدونتيتي روماركابل غنزيد 1 sur 2 2 au carré وغنقص 1 sur 2 2 au carré. دونك زدت 1 sur 2 au carré ونقص 1 sur 2 au carré، بقات لي بليس 1 ها هي ايكال 0. دونك ايكيفو كوا، دونك هادي شرطيني هادي ايدونتيتي روماركابل اللي هي لا راسين اكس موان زان دومي 2 au carré موان، اذا 1 sur 2 au carré هي موان 1 sur 4 plus 1 égale 0. Donc équivaut أن la racine x moins 1 demi tout carré moins 1 sur 4 plus 1. إذا 1 fois 4 هي 4 4 moins 1 هي 3. إذا بقات لنا plus 3 sur 4 égale 0. وكما كنشوف هذا بوزيتيف لازم لي ان نومبر ستريكتومون بوزيتيف، دونك هذا كامل لا بوزيتيف ستريكتومون ما عمرو يساوي 0. أو نقدر ندير ليه على هذا الشكل équivalent كوا أن la racine x moins 1 demi au carré، شوفها au carré égale à quoi 3 sur 4 نحولوها هنا هي moins 3 sur 4. هادي impossible. علاش impossible؟ كار عندنا السين ديال راسين x moins 1 demi au carré supérieur ou égal à 0 mais moins 3 sur 4 inférieur strict à 0. واش النيجاتيف ستريكت يساوي البوزيتيف؟ ما يمكنش. دونك اس l'équation n'admet pas solution. donc S égale l'ensemble vide. بين قال لك on peut en conclure. اش نكونكلير في هذه الحاله؟ دابا F application من R plus vers R. دابا 1 moins 1 appartient à R. on a moins 1 appartient à R. واش عنده انتيسيدون ولا ما عندوش دون R plus؟ ما عندوش انتيسيدون. علاش؟ حيت ليكواسيون اف اكس موان 1 n'admet aucune solution. On a moins appartient à R et l'équation f le x égale à moins 1 n'admet aucune solution. N'admet aucune solution dans R plus. Alors moins 1 معناش antécédent. Alors moins 1 n'admet aucun antécédent. Donc le cas n'admet aucun antécédent. moins 1 n'admet aucun moins 1 معناش antécédent. Donc f في هذه الحالة f n'est pas surjectif. Donc f n'est pas surjectif. إذا troisièmement عندي j'ai la restriction de f à 1 sur 4 plus l'infini. إذا عندي f la restriction de f à 1 sur 4 plus l'infini. Il a montré que G est bijectif de 1 sur 4 vers plus l'infini à intervalle G qu'il faut déterminer et déterminer son application réciproque G-1. إذا أول حاجة نحدو f اللي on détermine f اللي 1 sur 4 plus l'infini هي الأولى من الأحسن. f on détermine f les 1 sur 4 plus l'infini. إذا soit إذا باش نحدو l'image ديال هاد l'intervalle ناخدو un élément de 1 sur 4 plus l'infini ونشوف f les x اش كنتامي.
إذا ولا soit y appartenant à f les majeurs de l'intervalle. Donc le cas y appartient de l'intervalle, donc égale à y tel que f y égale à f x ou x appartient à de l'intervalle. Donc on a x appartient à 1 sur 4 plus l'infini, soit le cas x appartenant à 1 sur 4 plus l'infini équivaut quoi? équivaut à x supérieur ou égal à 1 sur 4. متفقين؟ دابا غنرجع ل f ل x غنحاول نبسطها. اون اذا ديما خدام في 1 sur 4 بلس لانفيني. اون f ل x شنو كتساوي؟ هي x موان لا راسين x. اذا غنحاول نبسط هذه. دونك شنو كتساوي x؟ عندنا x موان راسين x شنو كتساوي؟ غنحاول نبسطوها. دونك هاد x موان لا راسين x راه هي دي بدي ايضا تي روماركابل. دونك هي راسين x، هي راسين x au carré moins 2 fois quoi? Fois la racine x بدنا نقول fois 1 demi plus 1 demi au carré moins 1 demi au carré. اتفقنا؟ إذا هانتوما 2 اختزلت مع 2 بقى عندنا موان راسين x fois 1 هي موان راسين x. هاد راسين x au carré هي x. زدت هاد 1 sur 2 au carré نقص 1 2 sur 2 au carré. إذا دابا هادي إيدونتيتي روماركابل هادي ياك. دونك شنو كتساوي دابا هادي؟ راه هي لا راسين x moins 1 demi tout au carré moins 1 sur 2 au carré هي 1 sur 4. مزيان. دابا غنشوف السين دابا ديال هادي شنو كتساوي السين ديال هادي. غنشوف دابا السين ديال بما ان x appartenant à 1 sur 4 1 sur 4 plus l'infini اون. دابا لا كانت x appartient à 1 sur 4 plus l'infini donc équivaut quoi؟ ان x ياك كبر من او ايكالا 1 sur 4. دابا غنشوف دابا هاد السين ديال هادي انكادري هادي. دونك اول حاجه غندخل لا راسين دونك ايكيفو كوا ان لا راسين اكس كبر مناش من لا راسين 1 sur 4. انا خدام دابا انا كاينه ليكيفالونس راه خدام في 1 sur 4 بلس لانفيني. قلت في الاول سوا اكس ابارتين 1 sur 4 بلس لانفيني ايكيفو كوا دابا دونك لا راسين اكس كبر من 1 دومي. حدا 1 sur 4 راسين 1 sur 4 هي 1 دومي. دابا غنقص 1 دومي رد هنايا donc équivaut quoi ان la racine x moins 1 demi supérieur ou égal à 0. donc غنرفع tout au carré بما انه بوزيتيف غنرفع tout au carré دابا. donc équivaut quoi ان la racine x moins 1 demi tout au carré supérieur ou égal à 0 au carré هي 0. ومن بعد دابا غنقص 1 ل 4. اذا équivaut quoi ان la racine x moins 1 demi au carré moins 1 sur 4 supérieur ou égal à moins 1 sur 4. donc شنو هي هذه؟ هذه هي f ل x équivaut ان f ل x supérieur ou égal à moins 1 sur 4. donc لقيت ان f ل x supérieur ou égal à moins 1 sur 4 équivaut quoi ان f ل x appartient à l'intervalle quoi moins 1 sur 4 plus l'infini. متفقين؟ alors l'image ديال دابا بما ان خدينا x appartient à 1 sur 4 plus l'infini l'image ديال l'intervalle égale à quoi égale à moins 1 sur 4 plus l'infini. donc la d'abord g كما قلنا g la restriction de f à 1 sur 4 plus l'infini. donc g défini مناش من 1 sur 4 plus l'infini vers quoi vers moins 1 sur 4 plus l'infini. هو l'intervalle اللي نقلبو عليه هو هذا. متفقين؟ il a montré que g est une bijective de 1 sur 4 plus l'infini à l'intervalle g qu'il faut déterminer. donc l'intervalle déterminé دابا كيفاش نمونطري ان g bijectif. اذا بوغ باش نبينو ان g bijectif pour tout élément
اذا لك عندي جي ابليكاسيون من او vers f خاصني نبين pour tout élément y de f il existe un seul élément x de e tel que g de x égale à y. ياك دابا غنبداو غناخد دابا هنايا جي عندي ابليكاسيون من 1 sur 4 plus l'infini faire moins 1 sur 4 plus l'infini. اذا سوا غناخد élément مناش من y appartenant à l'ensemble l'arrivée هي moins 1 sur 4 plus l'infini. متفقين؟ إذا سوا y appartenant à moins 1 sur 4 plus l'infini. إذا غنبدا نحسب دابا g ل x égale à y équivaut quoi؟ إذا g ل x هانتوما g ل x هي في x داكشي اللي درت من ما نعاودوش من الأول. دابا g ل x شنو قلنا هي x موال راسين x égale à y. دابا هاد x موال راسين x راه ديجا درتها قبيله باش نوصل للحل. اش درت قبيله؟ درت الديبي ديال ايدونتي روماركابل. درت اكس درت لها هي راسين اكس او كاري موان دو فوا لا راسين اكس فوا ان دومي بليس ان دومي تو كاري موان ان دومي تو كاري. درت هادي ايكالا ايكغيك هادي راه درت هادي دو ديال ايدونتي روماركابل جوج مشات مع جوج بقات عندي موان راسين اكس فوا ان هي موان راسين اكس وهاد اكس هي راسين اكس او كاري ونزلت 1 sur 2 au carré نقص 1 sur 2 au carré. دونك هادي راه ايدونتيتي روماركابل. دونك ايكيفو كوا ان لا راسين x moins 1 demi tout au carré moins 1 sur 4 égale y. متفقين؟ دونك ايكيفو كوا ان لا راسين x moins 1 demi au carré égale كوا égale y plus 1 sur 4. دونك انا باغي نوصل ل x ياك. دونك غندخل لا راسين دابا. دونك ايكيفو كوا ان لا راسين ديال راسين x moins 1 demi au carré égale quoi égale racine y plus 1 sur 4. علاش هادي بوزيتيف؟ ها هي كار y قلنا في الاول ان ابارتيان على الانترفال موان 1 sur 4. اذا كبر مناش من موان 1 sur 4 راه بوزيتيف. دونك شاطينا لا راسين ديال هادي هي لا فالور ابسولي. لا فالور ابسولي دو راسين x موان 1 demi égale لا راسين y plus 1 sur 4. دونك هادي راه بوزيتيف. علاش؟ حيت اكس حيت دابا هادي دابا اما غنجحو الاول دابا كنمشيو بشويه. حنا انا كاملين المجال اللي كيهمني هو هو 1 sur 4 بليس لانفيني. دونك هادي اش غتساوي اما دونك لا راسين اكس موان 1 دومي. اش غتساوي راسين اكس موان 1 دومي اما ايكالاق لا راسين y بليس 1 sur 4 ياك هادي اما هادي و لا راسين اكس موان 1 دومي غيساوي شحال؟ غيساوي موان هادي ها وحده فيها. متفقين؟ نمشيو بشويه دابا. ايكيفو كوا ان لا راسين اكس غيساوي دابا ان دومي نرجعو هنايا. اذا ان دومي بليس لا راسين y بليس 1 sur 4. متفقين؟ و دابا هاد الحالة هادي هاد لا راسين اكس غيساوي هاد راسين اكس هاد ان دومي نحولوها هي ان دومي موا لا راسين y بليس 1 sur 4. دابا هذا نابارتيان با à l'intervalle هذا نابارتيان با هذا نابارتيان با à l'intervalle. دابا هنا اكس اش كيهمني انايا اكس خاصو دابا هاد العدد هذا كما كتلاحظوا هانتوما عندنا y supérieur égal à quoi moins 1 sur 4. donc y plus 1 sur 4 équivaut que supérieur égal à 0. رجعت هذا هنايا équivaut quoi ان y دخلت لا راسين donc لا راسين y plus 1 sur 4 supérieur ou égal à 0. donc نضرب في moins 1 دابا équivaut ان moins la racine y plus 1 sur 4 نضرب في moins صغر من 0 ورزت لي 1 دومي donc غتولي 1 دومي ناقص لا راسين y plus 1 sur 4 يولى لي هذا صغر مناش صغر من 1 دومي.
اذا انا اصلا ديجا الحل اللي باغي ان اكس بما انه بوزيتيف، دابا اصلا هذا اوتوماتيكمون راسين اكس بوزيتيف. لا رفعت الاوكاري يعطيني صغر من 1 سور 4، اذا اكس غيعطيني صغر من 1 سور 4. اذا ما يمكنش، انا باغي اكس يكون ابارتيان كوا ابارتيان 1 سور 4 بلس لانفين. متفقين؟ دونك في هذه الحاله هذا غلط، دونك هذا نابارتيان با، اذا هذا امبوسيبل. هذا دونك في هذه الحاله هذا بوزيتيف، هذا بوزيتيف، عندي الحق نرفع او كاري. دونك ملي نرفع او كاري عطيني اكس ايكال كوا ايكال 1 سور 2 بلس لا راسين y بلس 1 سور 4 2 او كاري. دونك هذا بوزيتيف زدت لي 1 دومي، دونك يبقى اكبر من 1 دومي. 1 دومي او كاري، اذا 1 دومي او كاري هي 1 سور 4. دونك هذا ابارتيان ا 1 سور 4 بلس لانفين. متفقين؟ دونك هذا ابارتيان 1 سور 4 بلس لانفين. دونك هذا بما ان راسين اكس بوزيتيف، دونك هذا يكون كبر، خاصو يكون كبر من زيرو. دونك ملي غنرفعو او كاري يعطيني صغر من 1 سور 4. هذا نابارتيان با، حيت هذا دابا هنايا هذا نابارتيان با على الانترفال. ملي نرفعو او كاري نابارتيان با على الانترفال 1 سور 4 بلس لانفين، غيكون صغر من 1 سور 4. اذا امبوسيبل. دونك عندي الحل هو هذا. اذا اش لقيت دابا؟ كيل كو سوا، اذا الايكغيك فاش خدمت الايكغيك خديتها ابارتون ا موان 1 سور 4 بلس لانفيني، ياك؟ اذا بوغ تو y appartient à moins 1 sur 4 plus l'infini، لقيت il existe un seul élément x اللي كيساوي شحال en fonction de كيساوي هذا 1 demi plus la racine y plus 1 sur 4 tout au carré اللي appartient à l'intervalle 1 sur 4 plus l'infini. متفقين؟ بحيث جي لي إيكغيك جي لي إكس إيكالا إيكغيك. دونك جي objectif de 1 sur 4 plus l'infini à G اللي هو moins 1 sur 4 plus l'infini. إذا la fonction réciproque pour tout x à partir, donc g moins est défini sur quoi? C'est défini sur moins 1 sur 4 plus l'infini. Donc pour tout x appartient à moins 1 sur 4 plus l'infini، شنو غتساوي g moins 1 de x؟ g moins 1 de x شنو هي la fonction غير x غنعوضوه بالx، حيت واخدين لانكوني هو x. دونك شنو عطينا هي 1 demi plus la racine quoi؟ إذا نحيدو y ونعوضو ب x، إذا x plus 1 sur 4 tout au carré. هذه هي لا فونكسيون ريسيبروك. إذا نتمنى لكم التوفيق. إذا احنا خدمنا لا سيري ديال لي زابليكاسيون. إذا الدرس الجاي غنشوفو لي فونكسيون إن شاء الله. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.